بسم الله الرحمن الرحيم نماز جنازة کی ارکان ہائبدی منونگی فرسنگ اہان بدا قیام توبہ ہائبدی لیپگا جنازہ کی نماز سونبا فرزنی مرم اسنا عذر لیتنا فمگا جنازہ نماز سونبا جائز نتی ارینش بدا تکبیر مری ہائبا جنازہ نماز کی مسنگی تکبیر مری ایسی چنہ ہائبا فرزنی امسونگ مسیگی منوندگی تکبیر خودیمک رکعات امممگا مانئی کوبیگنو حکم اسی امام امسونگ مقتدی انیمکینی اران مچا نبی اما میوئی کیا امدی جنازہ نماز کی تکبیر مری ایسی چنہ ہائی دے اہان بگی تکبیر خطا چنہ ہائی ادوگا متھنگی لیمہوری با تکبیر سنگ چنہ ہائی دے سبنگی امام نہائی بدو خطنا یارے کھن نئی کاوروی دبنی مخوی سنگ ادوگی نماز جنازہ ادا ہوئی دے مرم دی متھکتا وفم اسی صندوق نے یاوکربنی ہائبدی نماز جنازہ کی تکبیر مری مک چنہ ہائبا فرزنی مرم اسنا ادوگا ممیوئی سنگ جنازہ نماز کی تکبیر سنگ مچنہ ہائی دبا مخویدو کی متانگ دا وفم اسی فون لبنی ہائبدی فرز نتوک بنا مرم ہوئرگا مخوی کی جنازہ نماز ادا ہوئی دی کھنگھن جبا جنازہ نماز دا تکبیر مری ہائبا اسی امام امسونگ مقتدی انیمکی دمک دا فرزنی توبددی امام نلاو نہائی گنی امسونگ مقتدینا تب نہائی گنی